ٻڌو منهنجي هڪڙي ڳالهه، هڪ ڏينهن ضرور ايندو. پوء ڇا ٿيندو؟ بيوقوف، هڪ ئي ڏينهن ايندو نه، مون ڪڏهن چيو ٻه ڏينهن گڏيندا. الله جي نالي ڪو ماني جو ٽڪر، فقير صبح ڪو بکيو اهي. فقير ٻيو ته ڪجهه ڪونهي، گهر پاروٿي دال اهي، کائين ته ڏينهن. لال لت هجي اوهان جي زندگيء، جڏهن ٿو اچان رڳو پاروٿي دال رکي ويو، اوهان کان ته هي فقير چڱو آهي، پوء به سڄو ڏينهن پنيو گهر لاء مرغي ته وٺي وڃي ٿو. عجيب پريشان لڳو پئين، ڪٿان پيو اچين؟ يار قبرستان ۾ هوس، مائي مون واري دفن هڻ. الله صبر ڏيندي، الله الله رحم ڪري، الله رحم ڪري. لڳي ٿو ڏيڻ هن دنيا پوڄي. ڊاڪٽر ٻه ٽن ڏينهن کان وٺي پيٽ م گڙٻڙ لڳي پئي آهي. واڪ قبضي اٿئي پراڻي، سوئي لڳندئي 500 واري. هڻ ڀلا هڻ. آ. هلي پئو هلي پئو. ڀائو خير ته آهي، صبح کان وٺي اتي پيو چڪر ڏين. يار هن ڊاڪٽر لاء آيو آهيان، ڪلهه الائي ڪهڙي نڀاڳي سوئي هڻي باٿ روم اچي وڃي مري ويو آهيان. انڌا هي جانورن جو ڊاڪٽر آهي.